ہاں جی، پہنچ گئے، کوئی بڑی ہے، بہت جلدی ادھر آ رہے ہیں، تو میرا خیال ہے کہ کوئی نہ نہ کرتے کہ 6-7 کلومیٹر طویل تراڑ ہے۔ ابھی وہ کیا کہہ رہے ہیں؟ شفٹ کر رہے ہیں کیا؟ ابھی جو مشین کو نقصان پہنچا، ان کا ابھی وہ بتا رہے ہیں۔ ہاں، ہاں۔ نہ، وہ تو برین، برین، برین۔ اراک۔ نہیں، نہیں، یہ فریش ہے سر۔ فریش سر، ابھی دیکھو سر، وہ۔ یہ فریش ہے، یہ مزید بڑھتا جا رہا ہے۔ ای سر ہمونا پاوہ نا، 10 سال تو یہ بابا بس او الٹا والا ننے کرٹیسائز کی، پر نن ڈبا the time سیلاب اٹ نی ننے پاننگ اس دا غلط تیسو، پر غلط ادارہ نہیں۔ کان بھاؤ، ہمینگو۔ کنا نمبر لکھ، کنے راہی کر بس۔ 0336۔ بس کنے راہی کر، راہی کر بس۔